یاسین صاحب آپ سے ہم کلام ہوتے ہیں، وہ بھی میزبان انشاءاللہ رمضان کے بعد خطبہ جمعہ مبارک کا وعدہ کیا ہے حضرت مولانا محمد شریف الہ آبادی صاحب کے بیٹے سلمان شریف الہ آبادی نے، انشاءاللہ وہ بھی ابھی آپ سے ان کے متصل بعد ہم کلام ہوں گے۔ اور انشاءاللہ آپ کے لیے بہت بڑی خوشخبری یہ ہے کہ 9 جولائی کا خطبہ جمعہ مبارک حضرت حافظ محمد اکبر اسد صاحب انشاءاللہ اسی مسجد میں ارشاد فرمائیں گے۔ انشاءاللہ کل بھی خطابات ہوں گے، بہرحال حضرت قاری حافظ محمد ہارون یاسر صاحب، ان کے متصل بعد حافظ سلمان شریف الہ آبادی صاحب، اس سے بعد حضرت قاری یاسین بلوچ صاحب کا خطاب ہوگا۔ بہرحال انشاءاللہ دعا کے اندر شامل ہوں، یہ اختصاریہ اور تھوڑی تھوڑی گفتگو ہوگی، کل انشاءاللہ کھل کر کے گفتگو سنیں گے بھی اور سب ساتھی کریں گے بھی۔ اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام کا جواب سارے دیو کہ ساڈی بڑی تھک گئے ہو۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لك ذکرک۔ پھر کہو سبحان اللہ۔ تسی عشاء تو لے کے بیٹھے ہو، اللہ اندر رسول دی گل سن رہے ہو، اور علماء کرام تانوں بڑے بڑے پیارے جاندار خطابات سنا چکے نے۔ ساڈے مولویاں دی گل سمجھ آئی ہے تے پاویں نہیں آئی، تانوں نیکی مل گئی ہے۔ بعض دفعہ نا ساڈی گل سمجھ نہیں بھی آندی، لیکن انشاءاللہ تانوں ثواب مل گئے۔ بس ہن وقت بھی زیادہ ہو گئے اور ایک خطیب نو 5-6-4 منٹ وقت مل رہے ہیں، اور میں بھی حصہ پاؤن واسطے تواڈے سامنے حاضر ہو گئے ہوں۔ میرے بڑے پیارے ویر محترم جناب شیخ بلال صاحب اور بھائی ذیشان بھائی عثمان، اور خصوصاً چاچا جی رانا خلیق صاحب پسروری حافظہ اللہ تعالی، اور میرے تو بعد محترم جناب سلمان شریف صاحب بھی 2-4 منٹ تواڈے نال مخاطب ہون گے، اور اس تو بعد تفصیلی اور بڑی پیاری انشاءاللہ دل لگا کے دعا فرمان گے خطیب پاکستان اللہ دے بیلی اللہ دے دوست محترم جناب قاری محمد یاسین بلوچ صاحب حافظ اللہ تعالی۔ سارے دعا دے شامل ہونا انشاءاللہ۔ میں دعوے نال کہہ سکنا کہ تواڈے ساریاں دی انشاءاللہ تھکاوٹ اتر جائے گی، دعا کر کے کہو انشاءاللہ، تواڈے آن دا انشاءاللہ مل مڑ جائے گا انشاءاللہ۔ میرے شیخ میرے محسن محترم خطیب پاکستان قاری یاسین بلوچ صاحب بڑے دل لا کے دعا فرمان گے، دعا چ شامل ہونا۔ بس میں بھی 2-4 ایویں منٹ گل سنا کے نا میں بھی اجازت لین لگا۔ جدھر جا رہے ہیں سرکار دے چرچے بھاؤ دے رہے، ایتھے بیٹھے بھی عشاء دے سنن ڈے ہیں، جڑا بھی آندا ہے سونے نبی دا نام لے کے سرکار دے چرچے بھاؤ دے رہے۔ چرچے کیوں نہ ہون، اللہ نے قرآن چ سچ فرمایا ہے ورفعنا لك، سارے بولو ورفعنا لك۔ چلو عیسائی پا لو عیسائی پا لو، جی کسی نے آخیا نہیں اما تو بھی یوسف لین آئی سوتر دا وال لے کے، کوئی سیانی بن لکھاں دیاں بولیاں تے تو وال لے کے لین چ لگ گئی،
ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਏਡੀ ਕਮਲੀ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਯੂਸਫ ਲੱਭਣਾ ਨਹੀਂ, ਪਰ ਮੈਂ ਨਾਂ ਲਿਖਾਵਣ ਆਈ ਹਾਂ, ਹਿੱਸਾ ਪਾਉਣ ਆਈ ਹਾਂ। ਕਿਸੇ ਆਖਿਆ ਨੀ ਚਿੜੀਏ ਅੱਗ ਤੇ ਪਾਣੀ ਪਾ ਰਹੀ, ਅੱਗ ਬੁਝਾ ਲੈਗੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਨਹੀਂ ਬੁਝਣੀ, ਪਰ ਮੈਂ ਨਾਮ ਲਿਖਾਵਣ ਆਈ ਹਾਂ। ਚਲੋ ਹਿੱਸਾ ਹੀ ਸੀ, ਜਿੱਧਰ ਵੇਖੋ ਸਰਕਾਰ ਦੇ ਚਰਚੇ, ਫਿਰ ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਜੇ ਕਹਿ ਲੈਣਗੇ। ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਕੰਨ ਮੈਂ ਲਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ। ਹੁਣ ਇੱਕ ਵਾਰ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿ ਦਿਓ। ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਕੰਨ ਮੈਂ ਲਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ, ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਸਦਕੇ ਮੈਂ ਜਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ। ਮੱਕੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ, ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਮੋਮਨਾਂ ਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ। ਮੱਕੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ, ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਮੋਮਨਾਂ ਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਵੇਖਿਆ। ਜਿੱਥੋਂ ਲੰਘ ਜਾਵੇ ਮਹਿਕਣ ਥਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ। ਗਾਰਾਂ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਤੇ ਯਾਰਾਂ ਵਿੱਚ ਵੇਖਿਆ, ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਫੁੱਲਾਂ ਦੀ ਬਹਾਰਾਂ ਵਿੱਚ ਵੇਖਿਆ। ਬਾਗਾਂ ਦੀਆਂ ਓਏ ਬਸੂਰੀਆ, ਬਾਗਾਂ ਦੀਆਂ ਮਸਤ ਬਹਾਰਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ, ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਸਾਰੇ ਕਹਿ ਕੇ ਹਿੱਸਾ ਪਾ ਲਓ। ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਸਦਕੇ ਮੈਂ ਜਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ। ਦੀਨ ਵਿੱਚ ਵੇਖਿਆ ਈਮਾਨ ਵਿੱਚ ਵੇਖਿਆ, ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਵੇਖਿਆ। ਸਭ ਐਦਾਂ ਨੇ ਤੇਰੀਆਂ ਹਦਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੋਨਿਆ ਤੇਰੇ ਨੇ। ਐ ਜਮਲਾ ਸੁਣ ਕੇ ਸਾਰਿਆਂ ਕਹਿੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਕੁੱਲ ਨਬੀਆਂ ਨੂੰ ਰੱਬ ਫਰਸ਼ ਤੇ ਵੇਖਿਆ, ਤੈਨੂੰ ਰੱਬ ਰਾਜ ਰਾਜ ਮਲਕ ਤੇ ਵੇਖਿਆ। ਸੁਭਾਨ ਲਜ਼ੀ ਅਸਰਾ ਬਿਆਦੀ। ਇਹਦਾ ਤਰਜਮਾ, ਕੁੱਲ ਨਬੀਆਂ ਨੂੰ ਰੱਬ ਫਰਸ਼ ਤੇ ਵੇਖਿਆ, ਤੈਨੂੰ ਰੱਬ ਰਾਜ ਰਾਜ ਫਲਕ ਤੇ ਵੇਖਿਆ। ਤੇਰੇ ਰੱਬ ਨੂੰ ਵੀ ਸੁਣਿਆ, ਤੇਰੇ ਰੱਬ ਨੂੰ ਵੀ ਤੇਰੀਆਂ ਨੇ ਜਾਵਾਂ ਚਰਚੇ ਤੇਰੇ ਨੇ ਸੁਣਿਆ ਤੇਰੇ ਨੇ। ਆਪ ਸਰੋ ਦਾਵਾਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ। ਸਲਮਾਨ।